طالبان تا قبضہ ٹی ہراکہ نیاڑیکو اوفتیا اوفک ظلم اور بیداد اور زوراکی کننگ اٹ۔ اور دا طالبان تا حکومت ٹی افغانستان ٹی چندی نیاڑیک قید و بند نا صحبت آتے برداشت کننگ ٹی ءُ۔ اور بھاز انگا جیل تیٹی نیاڑیک قید ءُ۔ اور ہندا قید ئنا ہراکہ اوفتے مجرم قرار تسنو، اوفتیا نئے کیس اسے، نئے اوفتا شنوائی مننگ ٹی ءِ، نئے اوفتا ہیت ءِ بننگ ٹی ءُ۔ اور ہندا قید ٹی بھاز انگا نیاڑیک وفات کننگ ٹی ءُ، کہنگ ٹی ءُ۔ اور اوفتا حوالہ ٹی ہچ پاننگ it office کہ داتے انتکہ کسکر، انتئے کہ بھاز انگاک ہموڑے بیمار مریرہ اور اوفتا علاج ہم مفک۔ بھاز انگا زوراکی آن، ٹینشن آن باقاعدہ اوفتا است آنا دورہ بسن اور ہموڑے کسکنو۔ اور بھاز انگا ذرائع دا ہم پارہ کہ ہرا علاقہ غاتے ٹی کہ طالبان تا قبضہ ءِ، اوفتا علاقہ ٹی نیاڑی تا بھلو کچ اس جیل آتے ٹی بھاز بدحالی اٹ تینا زند ءِ گدریفینو۔ باید تو دادے کہ دا نیاڑی تے کیس مرے دافتا زیہا، عدالت دافتا فیصلہ ءِ کے، ولے بھاز آتا شنوائی مفک اور اوفتے کس ارفپک۔ اور دا وخت آ بھاز انگا جیل آتے ٹی 107 ہراکہ نیاڑی قیدیکو اوفتا پرسان حال کس اف، پریشانی ٹی ءُ۔ اور اوفک تینا زند ءِ ہنداڑے تیر کننگ ٹی ءُ۔ اور عالمی حوالہ ٹی باقاعدہ جہان نا ادارہ غاک دافتا حوالہ ٹی پاننگ ٹی ءُ کہ دا ظلم اور زوراکی بند کننگے۔